السلام علیکم، welcome to my channel. Balochi کام سیکھنے کے لیے اور نیو ڈیزائن دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن بٹن کو ضرور دبائیں۔ ہماری ویڈیو کو لائک اور کمنٹ کریں۔ جو سسٹر کوئی سوال پوچھنی چاہتی ہیں تو ضرور کمنٹ میں پوچھ سکتی ہیں۔